درد جبل جيڏو لکڻ قبول فرماء. او مولا قربان علي سهتو صاحب کي، سائين جي سڀني ڀائرن کي، عبدالقادر سهتو، بلاول سهتو سائين کي صحت ۽ وڏي خضري حياتي عطا فرماء. او مولا هي مهينو اما فاطمة الزهرا جو مهينو آ، اما خاتون جنت اما فاطمة الزهرا جو واسطو ٿي ۽ چادر تطهير جو واسطو ٿي قربان علي سائين جي پارت ٿئي هن جا قيامت تائين ٻيڙا پار فرما. قربان سائين جي جيڪي به دلين ۾ جائز تمنائون آهن اهي پوريون فرما. قربان علي سائين کي. امان جيجل کي مديني، ايران، عراق، شام جي حاضري زيارت جلدي نصيب فرما. او مولا قربان سائين جي ڀينرن منهنجي ڀينرن کي قيامت تائين آباد فرما. او مولا هي گهر ۽ گهر وارا تنهنجي سام آهن، تنهنجي امان پناهه ۾ آهن، انهن جا قيامت تائين سڄڻ سامهون ڪجان ۽ انهن جي دشمنن کي نيست و نابود فرماء. او مولا قربان علي سائين جي دلين جون جائز تمنائون سڀئي پوريون فرماء. او مولا سائين جي جيڪي به دلين ۾ جائز تمنائون آهن، امام حسن مير حسين جو واسطو ٿي اهي سائين جون جائز تمنائون پوريون فرماء. سائين آرائين صاحب کي، غلام شبير آرائين سائين کي، سائين جي ٻچڙن کي صحت ۽ وڏي خضري حياتي عطا فرماء. او مولا اڄ جمله جيڪي به دعا ۾ اسان سڀئي ويٺا آهيون اسان سڀني جو ٻيڙو تار اسان سڀني جو ٻيڙو تار قبلا سائين جعفر شاهه بادشاهه سائين کي سائين جي سڀني گهر وارن کي صحت ۽ وڏي حياتي امام سجاد جي صدقي عطا فرما احسان الله ميمڻ سائين کي وڏي حياتي عطا فرما گلزار علي سائين ڦلپوٽو جا ٻچا گهر آباد فرما. سائين محمد ديدار احمد سائين بلاول سائين کي صحت ۽ وڏي حياتي عطا فرما. مولا اسان سڀني جو اڄ ٻيڙو تار. او مولا سڄي پاڪستان ۾ سعودي ۾ ايران ۾ عراق ۾ شام ۾ فلسطين ۾ مصر ۾ هر مومن جي گهر گهر ۾ لک درود پاڪ پڙهيو وڃي لک صلواتون ٿين اها دعا قبول فرما. محبوب جي ساري امت کي فرقي واريت کان بچاء. علي اڪبر جو واسطو ٿي محبوب جي امت کي تفرقي بازي کان بچاء. بيمارن کي شفا عطا فرما. بي اولادن کي اولاد عطا فرما. بي روزگارن کي روزي عطا فرما. جن جي گهر ۾ ڪروڌ آ انهن جا ڪروڌ دور فرما. جن کي روزي آهي پر برڪت ڪانهي انهن جي روزي ۾ برڪتون عطا فرما. سو ۾ هزار جي برڪت عطا فرما. ان الله. وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل علي محمد وآل محمد لا اله الا الله محمد رسول الله نعره حيدري.